مسلم زمانے تے او بادشاہ اے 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 داماد چنیاں جکو مرتضیٰ اے مسلم زمانے تے او بادشاہ اے مسلم زمانے تے او بادشاہ اے داماد چنیاں جکو مرتضیٰ اے پیکر شجاعت دسا بے وفا اے پیکر شجاعت دسا بے وفا اے ناز کر دی آلے ابائے کون مسلم مطلب ہے مذہب دے لوگ آئے بیٹھے ہوں بدے نو سمجھ نہ لگے کہندی گل پہ کریں دے اگر اجازت دیو عقیل دے پتر دا تار پہ کریں نئے سارے امیر ہیں سارے مشکل کشا ہیں مگر جناب مسلم دا مقام وکھرا پوچھو کیویں ہاں بھائی اے آلے محمد پہلا سفیر سیدان دے ویڑے سدیدا امیر کیا بات پہلا تفیر سیدان دے ویڑے سدیدا امیر بابل حوائج مشکل کشائے بابل حوائج مشکل کشائے جوئیں دی رضا اے رب دی رضا اے جدا سرکار مسلم آئے نا کوفے وچ انہاں بڑا سونا استقبال کیتا سرکار مسلم نے پہلا خطبہ دتا ہے کوفے دے شہر دے باہروں ایک مسافر کو لنگدا پے غور نال ڈٹھس اتھائی رک گیا اتنا خوبصورت چہرہ اتنا روب اتنی فصیح و بلیغ گفتگو ایک ادادار یا مومن دا ہاتھ نہ پیس دیکھ کے دا یہ کون ہے جیڑا خطبہ ڈینڈا پہ ہے ادھر تعارف کرا اتنا حسین اتنا خوبصورت اتنی سونی گفتگو پیا کریں دے مومن نے اس بندے دے پاسے دے کیا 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 اے اے پنجات بارات چودہ دزین جڑا خود بدین دے تلگ دا حسین اے پنجات میں صدقے جاواں جے تے میں فضائل پہ کریں نا سر چوے ہاں بھائی اے پنجات بہادات چودہ ددین جڈا کتے بدین دے تلک دا حسین دے پنجات بہادات چودہ ددین جڈا کتے بدین دے تلک دا حسین اے بابت پترا دائے آسدائے محمد پترا پھیڑا سمجھے نا محمد پترا دائے آسدائے غازی دبیر حسن دا پھیڑا ٹور پیئی علی دی دھی آدھی رہی اکبت بابا میں وہ زینب اٹھاوی رجب نو بین بیراما وطن چھوڑیا شابان اچ مکے آئے مکے میں دے امام دوں ارادے گن کے آئے پہلا ارادے آیا میں حج قریب ان میں حج پڑسا دوجہ ارادہ یا کعبہ مندی جائے مطلب میری یہ بھیڑی دے برکے بچوں میں میں صدقے جاؤں مگر افسوس مسلمان حاجیاں دے لباس سرکار شبیر دے قاتل بن کے مکے آون لگ پئے
امام وہ ہوندا جڑا ہر کہن دے دل دے ارادے دا مالک ہوئے. بولو میرے نال. مدینے بہن تو چھپ کے رونے آئن جدا حاجیاں دہار ڈٹھس دار تیار میری سینڈیا والی کڑائی نہ رویں اکبر دا بابا تو مدینے رن ہے میں برکا پا کے ماما لے چا بیٹھے آواز آدھی تو دی کوئی کی دفعہ ملے ہیں میری ڈے دیا رہی ہیں آزادی دی آواز ہے حسین تیرا رون میری ماں نو چنگا نہ لگتا امن دی جائے کیوں رونا امام دی آدھی بہن رو دیں واسطے ہاں مسلمان حاجیاں دے لباس تیرے برا دے قاتل بن کے مکی آون لگ پین برا دے پاسے دیکھ کے دی حسین علی جیسے بہادر پیو دا پتر ہو کے بطول جی ماں دا کھیر پی کے موت تو ڈردا ہے سید دی آواز آندی ہے ڈردا نہیں آج میں مکے ماریا ونجا قیامت آئی حاجی مری دے راسے کعبے دی حرمت ناراسی میرا دے پاسے دے کے دی حسین حاجیاں دے احساس ای مکہ چھوڑ اپنا کعبہ جل بنا بی بی آدی دیوار تو چھت تعمیر کریں چھت واسطے برکہ میں دے آدی دے میں ٹوریاں میں ماں دی چادر نہ لے کے ٹوریاں آدی کھڑیے شرکے بد نظر دی نظر نہ لگی سیدی آواز آدی بھین حجت خدا ہاں میں جاندا او دن دور نہیں جدا انہاں اچھی آواز دے نال آکھنا حسین تو حج نہیں پڑھ سکدا بی بی آدی آواز رویں وی تڈا ہن کیوں رونا ہے سیدی آواز آدی بھین رون دے واسطے ساڈے نانے نال اک بابا علی ہوندا اوندی کائنات تک نہیں پوندی میرے نال بابے علی دی طاقت وانگ چا جوان اگر میرے جوان جلال چا گئے امن نراسی بی بی آدی بھین مرونجی دسیاں کون کون علی سیدی آواز آدی انفیا ثانی علی مسلم ثانی علی عباس ثانی علی گڑ مراجے والے اتری دنا چا کے غریب چپ کر گئے بی بی آدی دسیاں چوتھا کون علی سیدی آواز آدی جے سچ پوچھ دیئے دے گھاٹ میرا سجاد کوئی نہیں تو تھکا بیٹھا ہے بی بی جی آوان دیئے تیری آدھی بھائی وال بھینوں کے سلا پہی دینی انفیہ نو وطن بھیج مسلم نو کوفے پچھے دو علی بچ دین ایک دی میزا میں نا ایک دا تو زامن پیوان سیدہ دا تو کے دی زامن پونی اے بی بی آدھی میں ہوں دی زامن جدی ٹیک لے کے وطن تو ٹوریاں غادی دا نام آئے حسین رنین سیدی آوان دیئے بھین میرا غادی وڈا جلالیاں لئی اپنے دور دا لیئے بیرا دے پاسے دے کیا دی کھڑیئے اے میں زامن نے حضادی دی جنگ نہ کرے سی او چپ کر کے ٹپی آتے بازو کتیسی میں دامن نے پکا بیٹھا یا تیریاں دیاں دے کا جو نوکراں سیدہ دیا گا ودھیئے بیرا دے پاسے رہ کے آدھی پھئیے میں دامے دے ہگا دین جگ نہ کرے تھی چپ کر کے تبیات بازو کتے سے میں دامے دے ہگا دین جگ نہ کرے تھی چپ کر کے تبیات بازو کتے سے میں دے نال ویسی عابد کری اپائے میں دے نال ویسی عبد کری پائے تو کوفے دو بھیجی چا مسلم بھرائے بھین دی بابا صلاح چنگی لگی ہے بڑا لمحہ مضمون ہے میں شارٹ پہ کر دا امام دی آواز نہ دیئے سارے ہاشمی سامنے آؤ ایک قطار اچھ کھڑے ایک ایک دے منہ دو ڈٹھا ہے غریب کربلا سارے دیکھ کے دن مولا ایک ہی پریشانی
सैयद की आवाज आंदी अज मैं जिवे आखा मने दे वैसो हाथ मान के दे सरदार अगे कड़ा इनकार कीता है सैयद की आवाज आनी इनकार नहीं तनफिया भी तू वतन ते वलवन आवाज आंदी मौला मैं कु वतन ते बेद के आप किन वेंद सैयद की आवाज आंदी मैं अकबर दी जंजीरा किन वनी आवाज आंदी मौला है कि तू दा दस्तूर है भतीजे दी शादी होवे चाचे वतना ते टुर वन सैयद की आवाज आंदी बिरा दूर होवे तारीख वदा दीनी हाथ बन के दा मौला मैं लगवना मैं तावना जो मैं भी बतूल दा पुत्र होवा आज मैं टुर वना तेरे नाल कुछ मन मंदे लोग अक्सर चंगी मां दा पुत्र ना औखे वेले अपने सरदार नु छोड़ के टुर गया है जद इमाम समझा ना मेरा बिरा इंज नहीं मनदा कलाम दा रुख बदलिया सैयद दी आवाज़ है हनफिया वीर मैं इमाम बन के नहीं बिरा बन के हुक्म पेड़े ना वतन ते वाल वांग अल्लाह जाने बीमार दिखी में पहन बदियो कदम ते अथला कदम मौला इमाम तला हुक्म अपना मनवा अली द पुत्र समझ के हिक मेरी मान तेरा कोई पत्थर दा दिल ने हुसैन दिन क्या मनवा ने मुस्लिम ने हनफिया दी आवाज आंदी मौला मैं कला ना वैसा मैं जैनब दा माम अली वतन ते घिन वैसा मेरी भेड़ कोई जंगला च रुलन दे दादी ए रोंदो या तुरे कौन रोंदो या तुरे जनाबे हनफिया मेरे इमाम डिठा है चौथे अली नु मुसलिम जी मौला तू कूफे वन कूफे आलियां दे हजारा खत आए लगा वन उम्मीद लग पवी तो मेरे खत चली मैं भेणी नू ना ला के उदा ही लगा कदम ते हथ ला कदम मौला इजाजत सैयद दी आवाज आंदी है कला ना वने पुत्रां नू नाल गिनवा आवाज आंदी है मौला केड़े केड़े बचड़े गिनवना सैयद दी आवाज आंदी है जड़ी सारिया तू छोटी जोड़ी है उन्हां पुत्रां नू नाल गिनवा ज इमाम दे कदम ते हथ लाया खैमे दाखिल होए अखां वसदियां पईयां लो दी मलका दी दीद बीबिया दी कह रुआई क्यों अदर होने सैयदिया आंदी है सरदार दा हुक्म है मैं कूफे वंजना जड़े औलाद वाले बैठो मैं कूफे वंजना है कला नहीं पुत्रां नू नाल घिन वंजना है बीबी दी आवाज आंदी है केड़े केड़े पुत्र नाल वंजने नहीं मुस्लिम मातम कर के दे खड़े न होवे मोहम्मद नाल मेरा ही में तैयारी करावे समझ के यतीमे होवे कायनात कुर्बान कर छोड़ा रुनिए ते रो रो क्या देखड़े न हो रे मोहम्मद नाल मेरा ही में तैयारी करा में समझ के यतीमे हो रे मोहम्मद नाल मेरा ही में तैयारी करा में समझ के यतीमे तू आज आखिरी बार सर चा दुआए मतावल गरीबां दे कोई ना दुआ जिगर संभालिया भाई ए हुण जिहड़ा अगला वैण मैं अपनी मावां भैणां जिहड़ियां परदे चाहियां बैठियां इन्हां दे हिस्से दी मुकाणे इन्हां मावां दे हौसले वेख दोवां पुत्रां नूं नाल लैस अल्लाह दे खैमे च आ बैठी मां सर धोंदी रही पोशाकां तब्दील कीतियां जदा पुत्र तैयार होए दे दी रही है ते जान पई
ਦੂਏ ਸ਼ਹਿਜ਼ਾਦੇ ਜਣ ਪੈਣ ਮਾਂ ਦੀਆਂ ਤਲੀਆਂ ਮਲੀਆਂ ਨੇ ਅੱਖ ਨਹੀਂ ਖੁੱਲੀ, ਰੋਂਦੇ ਪਿਓ ਦੇ ਸਾਹਮਣੇ ਆਏ ਨ ਹੱਕਣ ਮਾਰ ਕੇ ਦਿਲ ਬਾਬਾ ਇੰਜ ਲੱਗਦਾ ਹੈ ਸਾਡੀ ਮਾਂ ਮਰ ਗਈ ਹੈ। ਆਵਾਜ਼ ਆਉਂਦੀ ਹੈ ਮੇਰੇ ਲਾਲ ਮਾਂ ਜੋ ਤਿਆਰੀ ਕਰਦੀ ਰਹੀ ਹੈ ਨੇ ਜਾਣ ਕਿਉਂ ਪਈ ਹੈ ਮਾਤਮ ਕਰਕੇ ਦੇ ਖੜੇ ਨੇ ਕਫਨ ਵਾਰ ਪਾਟੇ ਵੱਲ ਨਹੀਂ ਲਹਿੰਦੇ ਕਫਨ ਮਾਤਮ ਕਰਨਾ ਖਾਏ ਹੁਸੈਨ ਹਜ਼ਾਰ ਵਾਰੀ ਆਖਾਂ ਮਾਤਮ ਕਰਕੇ ਦੇ ਖੜੇ ਕਫਨ ਖੁੱਲੀ ਦਿਲ ਵੱਲ ਵੱਲ ਦਸਾਏ ਰੋ ਲੋ ਤਾਬੂਤ ਬਰਾਮਦ ਹੋਣਾ ਮੈਂ ਇਸ਼ਾਰਾ ਕਰੇ ਸਾ ਤਾਂ ਕਿਹ ਨਵੇਂ ਆਏ ਪੁੱਤਰਾਂ ਨੂੰ ਨਾਲ ਲਾ ਕੇ ਕੂਫੇ ਆਏ ਨੇ ਕੂਫੇ ਵਾਲਿਆਂ ਬੇਵਫਾਈ ਕੀਤੀ ਉਹ ਮੈਂ ਸਦਕੇ ਬੰਨਾ ਦਰਵਾਜ਼ੇ ਤੇ ਆ ਖੜੇ ਇਹ ਬਾਹਰ ਆਇਆ ਦਖਲ ਬਾਪ ਕੀਤਾ ਸਲਾਮ ਕੀਤਾ ਸੀ ਦੇਖ ਕੇ ਤਾਂ ਮੌਲਾ ਕਿਉਂ ਆਇਆ ਸੈਯਦੀ ਆਵਾਂਦੀ ਹਰ ਨਮਾਜ਼ ਦੇ ਬਾਅਦ ਆਵੇਂ ਕਦਾ ਤੇ ਮੇਰੇ ਘਰ ਆਵੇ ਅੱਜ ਮੈਂ ਕੱਲਾ ਨਹੀਂ ਮੇਰੇ ਪੁੱਤਰ ਨਾਲ ਆਵਾਜ਼ ਆਉਂਦੀ ਹੈ ਮਿਹਰਬਾਨੀ ਕਰ ਮੇਰੇ ਪੁੱਤਰਾਂ ਨੂੰ ਕੋਲ ਰੱਖ ਛੋੜ ਆਦਾ ਮੌਲਾ ਮੈਂ ਇਹਨਾਂ ਨੂੰ ਕੋਲ ਰੱਖਾ ਮੈਂ ਕਤਲ ਹੋਵੇ ਸਾਂ ਮੁਸਲਿਮ ਦੀ ਆਵਾਜ਼ ਆਉਂਦੀ ਹੈ ਜ਼ਿਆਦਾ ਦੇਰ ਨਹੀਂ ਇਤਨੀ ਮਿੰਨਤ ਨਾ ਆ ਜਦਾ ਮੈਂ ਗੱਲੀ ਦਾ ਮੋੜ ਵਲਾ ਵੰਜਾ ਵਤ ਬੇਸ਼ੱਕ ਛੋੜ ਦੇਵੇਂ ਵਤ ਕੂਫੇ ਦੀਆਂ ਗਲੀਆਂ ਜਾਣੇ ਮਾਤਮ ਕਰਨਾ ਮੈਂ ਗਰੀਬ ਦੇ ਬਚੜੇ ਜਾਣੇ ਦਰਵਾਜ਼ੇ ਬੰਦ ਹੋ ਗਏ ਹੁਸੈਨ ਦਾ ਵਕੀਲ ਕਹਿ ਵੇਲੇ ਕਹਿ ਗੱਲੀ ਚ ਉਹ ਤੇਰੀ ਗੁਰਬਤ ਤੂੰ ਕਾਇਨਾਤ ਕੁਰਬਾਨ ਕਰਾਂ ਕਹਿ ਵੇਲੇ ਕਹਿ ਗੱਲੀ ਚ ਅੱਧ ਰਾਤ ਦਾ ਟਾਈਮ ਹੋਏ ਤਵਾ ਦੇ ਦਰਵਾਜ਼ੇ ਤੇ ਆਏ ਨੇ ਦਸਤਕ ਦਿੱਤੀਆਂ ਨੇ ਅੰਦਰੂ ਆਉਂਦੀ ਹੈ ਕੌਣ ਹੈ ਸੈਯਦੀ ਆਉਂਦੀ ਹੈ ਮੁਸਾਫਿਰ ਬੇਵਤਨ ਆਦੀਏ ਤੈਨੂੰ ਪਤਾ ਨਹੀਂ ਫੌਜਾਂ ਗੁਲੇਨੀਆਂ ਵਧੀਆਂ ਨੇ ਮੁਸਲਿਮ ਨੂੰ ਮਤ ਤੈਨੂੰ ਮੁਸਲਿਮ ਸਮਝ ਕੇ ਪਕੜ ਕਿੰਨੇ ਹੈ ਕੌਣ ਸੈਯਦ ਦਾ ਉਹ ਹਾਂ ਜਾਂ ਕੋ ਗੁਲੇਂ ਦੇ ਵਧੇ ਦਰਵਾਜ਼ਾ ਖੋਲੇ ਐਸ ਆਵਾਜ਼ ਆਉਂਦੀ ਹੈ ਬਿਸਮਿਲਾ ਅੰਦਰ ਤਸ਼ਰੀਫ ਲੈ ਆਓ ਪੁੱਤਰਾਂ ਨੂੰ ਨਾਲ ਲਾਇਆ ਨੇ ਅੰਦਰ ਆਏ ਪਹਿਲੇ ਪੁੱਤਰਾਂ ਨੂੰ ਸਮਾਇਆ ਨੇ ਪਾਣੀ ਵੀ ਪਿਵਾਇਆ ਨੇ ਖਾਣਾ ਆਪਣੇ ਹੱਥਾਂ ਨਾਲ ਖਵਾਇਆ ਹੱਥ ਮੰਨ ਕੇ ਆਦੀਏ ਸਰਦਾਰ ਕੋਈ ਹੁਕਮ ਸੈਯਦ ਦੀ ਆਵਾਜ਼ ਆਉਂਦੀ ਹੈ ਜ਼ਰੂਰ ਮਿਹਰਬਾਨੀ ਕਰੇ ਮੈਨੂੰ ਮੁਸੱਲਾ ਦੇ ਮੈਂ ਜ਼ਿੰਦਗੀ ਦੀ ਆਖਰੀ ਤਹੱਜਦ ਵਾਲੀ ਨਮਾਜ਼ ਪੜ ਗਈ ਇਹ ਤਵਾ ਰਵਾਇਤ ਕਰੇ ਦੀ ਹੁਣ ਮੈਨੂੰ ਵੇਖਿਆ ਬਾਈ ਇਹ ਆਦੀ ਹੈ ਮੈਂ ਮੁਸੱਲਾ ਦਿੱਤਾ ਬਾਬਾ ਜੀ ਹਰ ਦੋ ਰਕਾਤ ਨਮਾਜ਼ ਪੜ੍ਹ ਕੇ ਮੁਸੱਲਾ ਛੁੜੇ ਨੇ ਕਹਿ ਵੇਲੇ ਛੋਟੇ ਪੁੱਤਰ ਦੇ ਮੂੰਹ ਚੁੰਮਦੇ ਆ ਕਹਿ ਵੇਲੇ ਵੱਡੇ ਦੇ ਰੁਖਸਾਰ ਚੁੰਮਦੇ ਆਣ ਹਰ ਦੋ ਮਿੰਟਾਂ ਦੇ ਬਾਅਦ ਮੁਸੱਲਾ ਛੁੜੇ ਨੇ ਆਣ ਇਹ ਕੋਲ ਆਈਏ ਹੱਥ ਮੰਨ ਕੇ ਦੀਏ ਸਰਦਾਰ ਅਗਰ ਇਤਨੀ ਬੇਚੈਨੀ ਹੈ ਇਜਾਜ਼ਤ ਦੇ ਤਾਂ ਮੈਂ ਜਗਾ ਦੇਵਾਂ ਜਦ ਬਾਰ ਬਾਰ ਤਵਾ ਖਾ ਜਗਾ ਦੇਵਾਂ ਮੁਸਲਿਮ ਨੂੰ ਛੱਡ ਪੈਣ ਮਾਤਮ ਕਰਕੇ ਦੇ ਖੜੇ ਨੇ ਇਨਾ ਬਣੇ ਨੇ ਸਮੇਣਾ ਇਓ ਮਿਨੇ ਤਲਾਏ ਤੂੰ ਭੁੱਲ ਕੇ ਵੀ ਤਵਾ ਜੋੜੀ ਜਗਾਵੇ ਮਾਤਮ ਕਰ ਆਖਾਏ ਮੁਸਲਿਮ ਇਨਾ ਵੱਲ ਨੇ ਸਮੇਣਾਇਓ ਮਿਨੇ ਤਲਾਏ ਤੂੰ ਭੁੱਲ ਕੇ ਵੀ ਤਵਾ ਨਾ ਜੋੜੀ ਜਗਾਵੇ ਇਨਾ ਵੱਲ ਨੇ ਸਮੇਣਾਇਓ ਮਿਨੇ ਤਲਾਏ ਤੂੰ ਭੁੱਲ ਕੇ ਵੀ ਤਵਾ ਨਾ ਜੋੜੀ ਜਗਾਵੇ ਮੈਂ ਦੇ ਬਾਦ ਰੁਲਸੇ ਨੇ ਦੋਵੇਂ ਫਿਰਾਏ
میں صدکے ونا تے ڈوے بلائے انا رل کے کسن بے جرم خطا واہ بھائی واہ ہائے ترے جے چار منٹ میں ویکھنا ہے ان دے نالائق پتر توا دے حکومت نو اطلاع دیتی گی جو مسلمی ملے ساڈے گھر چ فوجاں آ گئی ہیں جنہ آ کے محاصرہ کیتا ہے گھیرا پایا نے اے بڈڑی توا اٹھی کھڑی ہے تیری وفات باری باری چیزا چاہ کے دروازے دے گٹے کا پی دین سیدی آواز آدھی کیا پی کریں آواز آدھی مولا تیرے دشمن دے سپاہی آئے کھڑے خطرہ پی ٹلینی آؤ سیدی آواز آدھی میرے سپاہی حیا لے نہیں دشمن حیا لے نہیں انہاں نوں کہے شریف دے پردے دا حیا نہیں اجازت دے اے مسافر لڑن پہ وندا گو والا ہی ہاتھ بن کے دیے سردار ہزاراں دی تعداد ہی تساں کلے ہو سیدی آواز آندی ہے کلا سمجھ کے ڈر نہیں اگر میں کلا نہ لڑ سکتا ہوا تو زینب دبیر میں کو کلا کیوں بھیجیا سیدی آواز آندی ہے مکان دی چھت چڑھ کے دے کسا کلے کیویں لڑنے آئے تانوں پتا نہیں ساڈے آشمیاں دیاں تلواراں کیویں چلنی دروازہ کھولے نے حوصلہ میرے بچے حوصلہ سیدی آواز یہ کلا سمجھ کے ڈر نہیں میں کلا نہ لڑ سکتا ہوں زینب دبیر میں نو کلا کیوں پھر تن پتا نہیں میں اپنے دور دالیا دروازہ کھولے نے میں بکھیا مسائب دا پہاڑے نے میرے تے مجلس نہیں مکنی کیوں آئے ہو تینو گرفتار کریں سیدہ دا میں اگر گرفتاری نہ دے ماں بات یا دن ہزاراں دی تعداد چا زندہ نہ نے سو جناب مسلم نے حملہ کیتا ہے ستارہ بنے دے سار اوڑ کے دیوانہ تھے لگ دے فوجان دیا رہی ہیں مسلم مکہ دے رہے ہیں او میں صدقے میں نے فوجان دیا رہی ہیں مسلم مکہ دے رہے ہیں ابن زیاد کول سپائی گیا ہے دیکھ دو ظالم فوج ہور بھی یہ حیران ہویا ہے دیکھ کے دو بدماش ایک ہاشمی ایک کمینہ دیکھ کے دو تنو کیا پتا ساری کوئی جنگ کسی عرب دے فروش نال نہیں سبزی فروش نال نہیں جدہ جنگ کریں دے سنو علی یاد آوے دے جدہ وار کریں دے سنو خندق بھول گئی ہے خیبر بھول گئی ہے جنگی لڑ رائی تے روندائی تے روکے آدائی ودا کلا لڑ دے بازار آوے چے آوے ایک وکیل دہانے میں تھے یک دم غربت آ گئی ہے آج کوفہ شہر حوصلہ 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 سیدہ دے تیرے پیو دے کمی میں ویڑ گئے میرے نکھیڑ گئے بانے ارمانی ہوئے آج غادی ہوندہ ہوندے اکبر کاست میں ماتم کا راکھا ہے مسلم حوصلہ حوصلہ رو لو رو لو رو لو سامنے تابوت گھنا بھائی کوئی بندہ کھڑا نہ ہوئے حسین دا واسطہ نہیں ایک منٹ میں تھوڑا جا منظر بڑھا ہوا ڈبیا ہے راہ دبیا ہے تو کھڑے نہ ہوئے ایک منٹ استقبال بعد اچھ کر لوئے سان 2004 دی گلے جدہ پہلا محرم میں اپنے استاد محرم
محترم دے کول پڑھیا مولا درجات بلند فرماوے سلطان الا کریم بابا سید صاحب حسین شاہ بہلال. چار محرم آئی منو یاد ہے اج تک. بھائی سکلین عباس گلو میں سنا نہ آیا. اس دن میں جناب مسلم دی جنگ پہ پڑھ رہا ہے میرا ہاتھ نہ پیا نے رو کیا دن سید ذریت عمران چار قسم دے کوفیاں ظلم کیتے ہیں حسین دے وکیل تے میں کہ بھائی جان کیڑے کیڑے ظلم کیتے رو کے فرمے نے پہلا ظلم کیتا نے پہلے تیر مارے نے وات پتھر مارے نے وات کھول دویا پانی سدے نے وات اللہ گواہ مرے نے وی لا دین مارا ایندے چھڑاوان والا کوئی نہیں رو رو کیا دائی ودا کلا لڑدا دم غربت آ گئی ہے آج کوفہ شہر سامنے گھنا سید دادا تیرے پیو دے کمے امن ویڑ گئے ماتم میرے نکھڑ گئے آدھا پیا میں ہوں مسموم دعویٰ کیا پڑھدا جیدی لاش بازار پیدائی دے لٹکا کے سارے دروازے تے کل شہر جی ماتم حسین